السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ایں ویڈیو سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کریندا واں۔ پہلی خبر، سعودی کسٹم حکام کنگ خالد انٹرنیشنل ایئرپورٹ ریاض تے الحدیثہ بری سرحدی چیک پوسٹ دے رستے 7,56,212 نشہ آور گولیاں سمگلنگ کرݨ دی چار کوشش ناکام بݨائی اے۔ کنگ خالد ایئرپورٹ تے کسٹم حکام سیکورٹی ٹیکنالوجی تے سراغ رساں کتیاں دی مدد نال 1,71,792 نشہ آور گولیاں پکڑین، جیڑھیاں فرنیچر دے وچ ہن۔ الحدیثہ چیک پوسٹ تے پہلی کارروائی اچ 60,500 نشہ آور گولیاں پکڑیاں نے، جیڑھیاں ہک ٹرالے دے وچ لݙیاں ہوئیاں گاݙیاں دے وچ لکائی ودے ہن۔ ݙوجھی کارروائی ایں چیک پوسٹ دے اتے ہک ٹرالے دے مختلف حصیاں دے وچ 2,76,000 کولوں زیادیاں نشہ آور گولیاں پکڑیاں نے۔ ݙوجھی کارروائی اچ ایں چیک پوسٹ دے اتے 2 لکھ کولوں زیادیاں نشہ آور گولیاں پکڑیاں نے۔ جیڑھے بندے نشہ آور گولیاں آنیندے پن، انہاں دے بارے کہیں نئیں ݙسایا جو کتنے کوں پکڑیے سے، لیکن ترائے اینجھے افراد پکڑیے نے جیڑھے اے نشہ آور گولیاں وصول کرݨیاں ہن۔ ٻی خبر سعودی محکمہ جوازات کولوں ہے۔ سعودی محکمہ جوازات دے ٹویٹر اکاؤنٹ تے ہک غیر ملکی پچھیا ہے، کمپنی ریڈ کیٹیگری تے اقامہ ایکسپائر ہے، کیا خروج نہائی لڳ سڳدا ہے؟ ختم اقامے تے، تے کمپنی بند ہے۔ سعودی جوازات ایں غیر ملکی کوں جواب ݙیندے ہوئے ݙسائے، قانونی طور دے اتے اگر اقامے دی میعاد ختم ہے تاں ایندے اتے خروج نہائی نہیں لڳ سڳدا۔ خروج نہائی لواوݨ کیتے ضروری ہے تہاݙا اقامہ کارآمد ہووے۔ خروج لڳݨ دے بعد 60 ݙیہاڑے ملدے ون، 60 ݙینہہ دے اندر اندر سعودی عرب کوں چھوڑݨا پوندا ہے۔ اے جوازات ایں غیر ملکی کوں جواب ݙتا ہے۔ ٻی خبر، سعودی کوسٹ گارڈ جیزان دی بندرگاہ دے قریب سمندری مال بردار جہاز اچ لڳݨ آلی بھاہ دے دوران عملے دے 25 افراد کوں کڈھ تے جیزان بندرگاہ پچا ݙتے سی۔ اے 25 افراد مختلف ملکیں نال تعلق رکھیندے ہن۔ اے کارگو جہاز ہا جیڑھا جیزان بندرگاہ کولوں 123 میل شمال اچ ہا۔ تے ایں جہاز اچ جیڑھی بھاہ لڳی پئی، ایکوں وسماوݨ کیتے مزید امدادی ٹیماں منگوا گھدیاں نے۔ ایں جہاز دے اتے جمہوریہ پناما دا جھنڈا لڳا ہویا ہا۔ ٻی خبر، سعودی عرب اچ انٹرنیشنل فلائی ناس ایئر لائن جمعرات 6 اکتوبر کولوں العلا تے قاہرہ کیتے براہ راست پرواز چلاوݨ دا آغاز کر ݙتا ہے، ڈائریکٹ۔ ٻی خبر، مکہ مکرمہ پولیس سعودی نوجوانیں دے ہک گروہ دے خلاف کارروائی کیتی ہے، جیڑھے رات دے ٹائم شہر دے مختلف علاقیں دے وچوں کھڑے ہوئے گاݙیاں دے شیشے تروڑ تے قیمتی سامان چا ویندے ہن۔ ہک شہری شکایت کیتی ہے جو میݙی گاݙی توں قیمتی سامان تے بینک دے کارڈ چوری تھی ڳن شیشے تروڑ تے، جیندے بعد پولیس کارروائی کیتی ہے۔ سی سی کیمرے دی مدد نال ہک نوجوان دی شناخت تھئی ہے تے ایں نوجوان کوں پٹرول پمپ توں پکڑیے نے، ولا ایندے ٻئے ساتھی وی پکڑیے نے۔ انہیں دی تعداد کہیں نئیں ݙسی جو کتی ہن، بس گروہ دا ناں استعمال کیتے نے۔ ہن اے سارے سعودی شہری۔ ٻی خبر کرونا دی رپورٹ دے حوالے نال ہے۔ کل 7 اکتوبر کوں جمعے آلے ݙیہاڑے سعودی عرب اچ 139 کرونا دے نویں کیسیں دی تصدیق تھئی ہے۔ ایں بیماری کولوں مرݨ آلیں دی تعداد کل ݙو ہئی۔ ٹوٹل مرݨ آلیں دی جیڑھی تعداد ہے جݙاں دا کرونا وائرس آئے سعودی عرب اچ 9,364 ہے۔ تے کل ایں بیماری کولوں 106 افراد ٹھیک وی تھئے ون۔ ٹھیک ہے سنگت، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیڑھیاں سݨ شیئر کیتی میں۔ اے ویڈیو پسند آوے تاں ہک لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔